ڪاڏي آ هل بابا توبه توبه هينئن جو همراهه کي بابا هينئن ٽينڙي هنئي اٿئي يا گيهه واري ته همراهه جو نڪ چٽ نڪ لٿو ته بچو ڇا باقي ها اوئي هيڏي آ هيڏي او هي قصو ٻڌ بچل بيوس جو قصو ٻڌ. اڙي بابا نه ٻڌندين ته پوء مان توکي ايلاز ڪندس. هونء به اسان هتئون جي ڳالهه هتي نه هڻندا آهيون. اسان جو ڪهڙو ڪم جو وتئون اتئون جي ڳالهه هن کي ٻڌائيندا. اسان ڪو توکي ايلاز ٿا ڪيون. هل بابا اسان جو ڪم ئي نه آهي توسان. جهڙا ڪانگ تهڙا ٻچا مون سان وعدا ڪيئي ڪچا اوهين مائٽن کان وڌيڪ ڪنهن کان سهڻا ناهيو سچا. آ هيڏي آ هيڏي هيڏي هي خبر ٻڌ خبر ٻڌ اوئي خميس جو قصو ٻڌائي. اوئي بابا ماڻهو 50 سو ڀريندا اخبار جو باقي خودن جي مفت ۾ به خبر نه ٻڌندا. پر ڀا اسان جو ڪهڙو ڪم جو وتئون هن هن جي گلا ڪندا ڀلا. هي هي ڙي هي خودو ماڻهو ائين ٿا سمجهن ته خودوء جي خبر نه ٻڌندا ته خودوء جو پيٽ ڦاٽي. ها ڀائي خودوء جو پيٽ آ ڪو ڦوڪڻو ائين ڦاٽي پوندو بس. هي ڙي هي شرفو ڇا پلئه پئي خواريء کان سواء. توبه توبه منهنجا رب توبه. زال حالت ڪئي آ نه اهڙي تاريخ ۾ ڪنهن سان حالت ئي نه ٿي هوندي. هاڻي ڀلا ماڻهو ڪري ته وڃي ڪاڏي ڀلا. ڇا ڪيونس هن قصي کي ڀلا. توبه توبه بابا توبه توبه. ٻڌ نه ڪر خبر. جيڏو مردو تيڏي قبر. توبه توبه بابا توبه زاريء جو جهان واريء جو پنڌ. هڻ هڻ ته وڍجي ئي نه. ٻڌ نه نيٺ خبر ته پئي ٿيو ڇا؟ اسان جو ڪهڙو ڪم با وتئون ڪرائي ڪچي ڪندو. خدا نه ٻڌاء. سهڻا هي شرفو آهي نه. شرفو؟ ڪهڙو؟ اڙي بابا دنيا جهان ۾ اهو هڪڙو ئي ته شرفو آهي. اهو شرفو شرابي ٿو چوين ڇا؟ ها اهو ئي شرفو شرابي ڪبابي جيڪو آ اهو. ان شرفو وڃي ڪٿي ڪن ڪيو ڇا؟ اڙي بابا اهڙو تهڙو. اهو پيئڻ کان پوء ڪندو ئي گند آ. ڪڏهن رستي تي ڪريو پيو هوندو آ، ائين لڳندو آ جيئن ڪتو مئو پيو آ. سهڻا اڄ قصو اهڙو آ جو ٻڌي ٺپ ئي ٺري وڃي. ٻڌاء ٻڌاء ته. نه ڀاء مان ڪو ٽپالي آهيان ڇا جو وتان پراوا پول پڄائيندو هوم ڍڪيء تون ڍڪ لاهي. خود نه نيٺ ٿيو ڇا؟ خبر ته پئي. ماڻهو چڱڙو آ ٻڌ. اهو هوندو آ سدائين ٽناريء ۾، ڪڏهن ڪاٿي ڪڏهن ڪاٿي سنگت سان. ڪلهه ان کي گهرايو سنگت پاڻ وٽ. ڏس خدا نه ڊريگ کي ڇڏ، ڳالهه ٻڌاء ڇا آهي؟ شرفوء کي ٿي چوي، شرفوء جي گهر واري، مان کي موڪل ڏي ته مان ٻه ٽي ڏينهن وڃان مائٽن مان ٿي اچان. پيڪين پيڪين وئي. شرفوء به سوچيو، چڱو ٿي ڪري اهو ٻه ٽي ڏينهن ٽري ڀلي. مان به سنگت وٽ وڃي ٿانيڪو ٿيندس. اجائي رات جو وڃي هونئن ٿيڙ کائيندو گهٽيء مان هت ڪري ٿو هت ڪران. ايندس ئي ڪونه، اتي سنگت وٽ پيو هوندس. خدا نه، ائين لڳي ٿو اڄ تون شرفو شرابي ٿيو ويٺو آهين. چئين ڇا ٿو، توبهه ڪر توبهه مٺا، ان ڪني پاڻيء سان پنهنجي پئي ئي نه، جنهن سان ننگ انگ جي سڃاڻ ئي نه رهي. چڱو ڀلا، ٿيو ڇا؟ اهو شرفو ٿو وڃي سنگت ساٿ وٽ شڪار لاء، رات جو جيڪو کائڻ پيئڻ ٿيندو آهي، ان لاء. شرفو جو ويو اتي سنگت وٽ، جيئن جو وڃي هيئن ڏسي ته شرفوء کان اڳ شرفوء جي مائي اتي سنگت سان کائڻ پيئڻ ۾ لڳي پئي. نه نه! ڳالهه ٿو ڪرين اها؟ ۽ جو وري ٿي ڪشتي شروع ٿئي ٻنهي جي وچ ۾. بابا هڪ ٻئي کي هڻي، دسي، ڌوڙ ڪري لٽا ليڙون ليڙون ڪري ڇڏين هڪ ٻئي جا ۽ ڏسجانء نه اڄ يا سڀاڻي شهر ۾ انهن جا پوسٽر لڳا.